السلام علیکم ناظرین، میں ہاں فضل عباس ظفر اور تساں ݙیہدے پیو میرا یوٹیوب چینل۔ اڄ دا ساݙا موضوع ہے جیڑھا، او ہے کوڑ تے بدوڑ۔ بھئی کوڑ ہے جیڑھا، جھوٹ ہے جیڑھا، اے ساݙے معاشرے کوں کھا ڳئے۔ اے جیڑھے معاشرے دے وچ کوڑ ہووے، او معاشرہ کݙہیں ترقی توں نہیں ٹردا رہندا، اوندی تنزلی ہوندی ہے، او ہمیشہ عروج تے نہیں ویندا، زوال دا شکار رہ ویندے۔ تو اڄ میں ایویں تھوڑا جیہا تجزیہ اور مشاہدہ کیتے، میں کوشش کیتی ہے بھئی ساݙا کوڑ مردیں چ زیادہ ہے یا عورتیں چ زیادہ ہے۔ او میں اے ݙٹھے جو جیویں ساݙی آبادی دا تناسب ہے، او ساݙا کوڑ ہی اوویں پھلدا اور پھلدا پئے، ماشاءاللہ۔ میں خواتین دے وچ کوڑ کوں ٻہوں زیادہ ݙٹھے، جیڑھی سچی ڳالھ ہے او ایہا ہی ہے۔ میں اگر خوشامد جھوٹ نہیں ٻولیندا پیا، میں اپݨی اماں دے منہوں اڄ تئیں کوڑ نہیں سݨیا، اور نہ ہی میں اپݨی اماں دا کݙہیں جھیڑا سݨیا جو کہیں عورت نال جھیڑا لائی ٻیٹھی ہووے۔ اوندا غصہ ایویں ہوندا ہا جو ساݙا ہک پراݨا گھر ہوندا ہا جیندے چھی دروازے ہن، اوکوں صفہ آہدے ہاسے۔ ایویں ایݙو پئے ہو، ٻہوں ݙیکھتے ونڄو، ایݙو اگر ہک دروازے کھڑ کے اماں غصہ کرے ہا نا، ایویں تھپڑ مارے ہا، میں ٻئے دروازے چوں بھڄدا ہویا ولا اماں دے نال آ کھڑا، او غصہ ختم تھی ڳیا ہوندا ہا۔ میں اماں کنے کوڑ نہیں سݨیا اڄ تک، میکوں یاد کائنی۔ اگر میں اپݨی اماں دا وی کوڑ سݨی ٻیٹھا ہوواں ہا تو میں ݙس ݙیواں ہا تہاکوں۔ میں اڄ شیئر کیتے بھئی میری اماں دی اولاد دے وچ کتنا عورتاں ہن اور کتنا، انہاں دا تناسب کیا ہے۔ میں او حساب لائمی، اساں ترے بھرا ہیں، ساݙیاں گھر آلیاں تھی ڳیاں، ساݙیاں بیٹیاں تھی ڳیاں، ساݙیاں چار بھیݨیں تھی ڳیاں، ول چار بھیݨیں دیاں ولا دھیریں تھی ڳیاں، انہیں دیاں ولا دھیریں، او تھی ڳن ونڄ کوئی 47۔ انہیں 47 چوں میں ٻالیں کوں ٻلہا کے آکھیے، میں کہ میکوں اے ݙسو، انہیں چوں کوئی ایہو جہی ٻال ہی ہے جیڑھی کوڑ نہ مریندی ہووے؟ لیکن جواب نہ ہے چاہے مارکا، جو کہیں دا اے نہیں سے آکھ سڳدے بھئی اے کوڑ نہیں مریندی۔ ایویں ہی پوری وستی، وستی کنے ولا شہر، شہر کنے صوبہ، صوبے کنے ملک، پورے ملک دے وچ میں گارنٹی نال آہداں جو عورت 90% کوڑ مریندی ہے۔ پنگوڑے چوں تبرک چیندے ہوئے ݙوجھی دفعہ چا گھندن، نیاز دا حصہ ݙوجھی دفعہ گھندے ہوئے کوڑ مار ݙیندن۔ کہیں دا گلاس گھر آیا ودا ہووے تے گم، مونگری آئی ودی ہووے تے چٹ۔ اچھا، ایہو حال مردیں دا ہے۔ کھیسے اچ پیسے ہوون، پتر پچھے، بابا ہن کائنا۔ اتھاؤں کنے کوڑ شروع تھیندے، ہمسائے کوں کوڑ، ول جیڑھا قرضہ ݙیوݨے اوکوں کوڑ، اتھوں ول پہنچ ونڄو مسیتیں اچ، مسیتیں اچ کوڑ ولا۔ مولوی صاحبان ہن، ٻنہیں واسطے جیڑھا کاروبار کوں حرام آکھسن، او آپ حلال سمجھی ودے ہوندن۔ ٻنہیں کوں آہدن فلاں ڈیٹیں دا کاروبار نہ کرو، او آپ کریندن، انہیں واسطے حلال، اے کوڑ تھی ڳیا۔ ولا سکولیں والو، مدرسے، استاد، اتھاں کوڑ، مسیتیں کوڑ، مدرسے کوڑ، ولا مجلس تے ونڄو تو اتھاں ہی کوڑ، کوڑ بدوڑ سݨنا پوے دے۔ کوئی ایہو جہا ہک بندہ وی کائنی جیندا آکھیا ونڄے بھئی اے سچ پڑھدے، سچ سݨویندے۔ اور ایہو تناسب عورتیں دا ولا، خواتین دی وی ایہا حالت ہے۔ بھئی ٻال ہک حال ݙتی پیا، او کوئی نیاز گھدے پیا، نوحہ خوانی کر کے تھکے ہیں تے نیاز گھد کے کھادی سے۔ ٻاہر آئیوں تو ولا ٻاہر اوہا نیاز تقسیم تھیندی پئی۔ ہک نوجوان ٻال ماتمی نوحہ خوان ہتھ ودھائے، پر لے کے بھئی نیاز تو توں گھدی کھڑیا، او تاں کھادی۔ آکھے نہ وے، اللہ دی قسم میں کہیں نہیں گھدی۔ اے حالت ہے ساݙے ایمان دی۔ جب تک ساݙا کوڑ ختم نہیں تھیندا، او تک کجھ وی نہیں بݨ سڳدا۔ اچھا، ٻیا تہاکوں حال ݙیواں، مطلب ایندا اپݨا سکول، کالج، یونیورسٹی لیول دا۔ ٻیا تے ٻیا اتنا کوڑی مار سݨن جو ہک اگر کلاس the کوئی کھیل کھیݙݨ دا مقابلہ ہووے تو ٻی کلاسیں دے ٻالیں کوں بھیڄ ݙتا ویندے۔ اگر ٻی کلاس دے ٻالیں کوں بھیڄ کے ہوں کلاس the بݨا ݙتا ویندے، اے وی ہک جھوٹ ہوندے۔ مدرسے توں، مسجد توں تے ماں دی گود توں جب تک کوڑ ختم نہیں تھیندا، او تک کوئی معاشرہ ترقی نہیں کر سڳدا، بالکل نہیں کر سڳدا۔ ساݙے معاشرے کوں اجتماعی طور تے ہک تطہیر دی ضرورت ہے، تربیت دی ضرورت ہے، جھوٹ کوڑ کوں انہاں دی طبیعت چوں کڈھݨ دی ضرورت ہے۔ اے نکلسی تے ولا مڑ منڈھوں کنے ڳالھ شروع تھیسی، نہ تے مارکا کجھ نہیں وے تھیندا۔ اگر اے کوڑ ایویں پھلدا پھلدا رہ ڳیا تاں اساں ایویں ہی تنگ رہݨے، اساں ایویں ہی شکست خوردہ معاشرہ رہݨے۔ ہݨ تہاکوں ہک سرائیکی غزل سݨیندے ہیں اساں۔ سجھ کوں سجدے انا سواری ہے، سجھ کوں سجدے انا سواری ہے، بت دی پوجا دا راج جاری ہے۔ کفر اڄ وی ہے ݙیکھ سینے وچ، مسجدیں تے وی سنگ باری ہے۔ سوچ کعبے کوں ڈھا کے ول اوندی، روز تھیندی نویں اساری ہے۔ کوئی مومن نئیں مکتبی لبھدا، کوئی کھوسہ ہے کوئی لغاری ہے۔ جھک نوائی کوں آبرو سمجھی، جیندی جائیداد انکساری ہے۔ او وی قید و قفس دا سوچے ہݨ، او وی قید و قفس دا سوچے ہݨ، جیندی ظفر دے نال یاری ہے، جیندی ظفر دے نال یاری ہے۔